لمسة فن كل جديد وحصري. خذ اليدين يا خالد تراها أغلى ما ينجاب. أميرتنا أمانة عندك احفظها بدين. الآن استديو لمسة فن كل جديد وحصري. تدري بقدرك يا ولد سلطان المكساب، لها انت الذي وحدك بهالدنيا مليت العين. خذ اليدين، خذ اليدين يا خالد تراها اغلى ما ينجاب. الآن استديو لمسة فن كل جديد وحصري. بيدنك دين وهي تدري بقدرك يا ولد سلطان المكساب. خذ اليدين. وفيكم اجتمع فيصل وسلطان انساب، نسل الآن استديو لمسة فن كل جديد وحصري. لقى قلب سارة وقلب خالد اصبحوا احباب، تلاقوا اطيب انساب العرب بعروقها الاثنين. خذ اليدين، خذ اليدين. الآن استديو لمسة فن كل جديد وحصري. النسخة للاستماع فقط، جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. هلا بك يا سارة بكل ما في خالدك عجاب، غدت عينه قلوب من الولع تاخذك من الزين، وعلى عرش الأمير. الآن استديو لمسة فن كل جديد وحصري. وفيه استبشري بالخير ومد عمره اليدين. ألا يا الغايبين الحاضرين بهالفرح ترحاب، معانا دايما في القلب وحنا اللي بكم حيين، نوادر هالزمان اللي حلف. الآن استديو لمسة فن كل جديد وحصري. بعدهم مثلهم صعب اننا نلقى لهم مثلين. خذ اليدين، خذ اليدين. الآن استديو لمسة فن كل جديد وحصري. تخيلت ان من غاب وراح عنا هنا ما غاب، وقلت استذكر اللي راح وادعي رددوا امين، عسى يا رب ترحم من تسابقنا لهم على الباب، ونستقبلهم ونفرح بجية اثمان الغالين. ملك انزل عليه الله محبة. الآن استديو لمسة فن كل جديد وحصري. عطاها الله مد خلقه للحين، مقامه فوقها ما السحايب شامخ المرقاب، سكن بقلوبها للمملكة حبه ليوم الدين، ليوم الدين، ليوم الدين. الآن استديو لمسة فن كل جديد وحصري. وأخوه تاج المهابة والسماحة أقرب الأصحاب، الأغلى بين الأخوان وشقيق القلب والعينين، وأبو خالد أمير الخلق والهبة. الآن استديو لمسة فن كل جديد وحصري. شبيه ملوكنا بالفعل أمارة خدمة البيتين، وخالد وارث المجد من أبوه انعم بها الإنجاب، يشيل اسمه كما البيرق على كتفه فخر السنين. الآن استديو لمسة فن كل جديد وحصري. عرضة الأنساب. يشيلون اللحون المبهجة لعيونها الزوجين. خذ اليدين، خذ اليدين.